السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی ناظرین، ایں ویلے اساں موجود ہیں کالونی، جکھڑ امام شاہ دے نال ہے کالونی۔ کالونی دے اندر موجود ہیں، خوبصورت جہیں محفل لڳی پئی ہے اور ساݙے ٻہوں پیارے دوست جناب شاہد حیدری صاحب جو کہ محمد پور دے رہائشی ہن، ساݙے کنے تشریف گھن آئن، انہیں محبتاں ہن، انہیں کنے ہک خوبصورت جہیں سانگ سݨدے ہیں۔ السلام علیکم شاہد حیدری صاحب۔ وعلیکم السلام سر، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ الحمدللہ، سب کنے پہلے اساں تہاݙے مشکور ہیں، اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ سر نیاز مند، نوکر ہوں، بس تیرو۔ اچھا، میکوں اے ݙساؤ، ساکوں کیڑھا سانگ سݨیندے پیو؟ جی، بھراواں دا حکم ہے، میں ݙو شعر، استاد صاحب ساݙے دا گیت ہے والم دا۔ صحیح۔ انہاں دے ݙو شعر ہن، انشاءاللہ مزہ ہوسی دوستاں کوں۔ استاد صاحب دا ناں کیا ہے؟ استاد صاحب ساݙے استاد محترم پیو ماء سنگر شبیر حیدری صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ارشاد۔ اجازت ہے۔ کوئی ڳالھ نہ من میݙی سݨ تاں سہی، کوئی ڳالھ نہ من میݙی سݨ تاں سہی، میکوں جھݨݨ نہ ݙے، میکوں جھݨ تاں سہی۔ میں پھل چݨساں تیݙے ہار کیتے، میکوں یار نہ سݙ، میکوں پݨ تاں سہی۔ بندے وقت نبھا ویندن، کئیاں ٻاجھوں نبھ ویندی، کئی ڳݨ وانگوں کھا ویندن۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ اساں تاں ہیݨے سئیاں دے لوک ہیں۔ اساں تاں ہیݨے سئیاں دے لوک ہیں، نہ سخت اتنا الا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ خوشی دی ساکوں کوئی رات ݙے چا، اساں ہیں منگدے خیرات ݙے چا۔ خوشی دی ساکوں کوئی رات ݙے چا، اساں ہیں منگدے خیرات ݙے چا۔ کوئی تھئی اے غلطی تاں معاف کر تے، خوشیاں توں اپݨیاں ہنڈھا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ ٻہوں عمدہ، ٻہوں عمدہ، جیو شاہد حیدری صاحب۔ اساں نی سمجھیا مزاج کیا ہے، تیݙے شہر دا رواج کیا ہے۔ اساں نی سمجھیا مزاج کیا ہے، تیݙے شہر دا رواج کیا ہے۔ اساں تاں پندھ کریے تیݙی خاطر، توں صرف چہرہ ݙکھا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ کیا بات ہے، چس آندی پئی ہے؟ استاد وی ڳالھ کائنی۔ ساݙے محسن انصار شاہد حیدری صاحب۔ تیں جیڑھی کیتی اے یاد راہسی، اے مونجھی عابد آباد راہسی۔ واہ واہ، ٻہوں عمدہ۔ تیں جیڑھی کیتی اے یاد راہسی، اے مونجھی عابد آباد راہسی۔ اساں کوں اے سئیں کݙہیں نہ بھلسی، جیڑھی تیں کیتی وفا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ اساں تاں ہیݨے سئیں ہاں دے لوک ہیں۔ اساں تاں ہیݨے سئیں ہاں دے لوک ہیں، نہ سخت اتنا الا نہ ولسوں۔ اچھا وے ڈھولا حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ اچھا وے خانہ حوالے رب دے، تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ تیݙے شہر ہݨ ولا نہ ولسوں۔ واہ واہ تے واہ واہ، کیا بات ہے۔ ماشاءاللہ، اے ہے سئیں خوبصورت سنگر شاہد حیدری صاحب دی آواز۔